جی ناظرین، السلام علیکم۔ امید کرنے ہیں سارے دوست بھائی ٹھیک ہوسو۔ اڄ اساں موجود ہیں تونسہ شریف دی نواحی بستی سوکڑ بغلانے دی لمی پاسوں جھوک روہل دے اتے ہیں۔ چند ݙیہاڑاں پہلے اساں اپݨے ہک ویڈیو بݨائی اور اوکوں سوشل میڈیا تے وی اوکوں شیئر کیتا ہاسے کہ ہک غریب مجید کھوسہ جیندا ناں ہئی، جیندا گھر نئیں دے رود کوہی دے پاݨی دی وجہ کنے لڑھ ڳیا۔ مجید کھوسہ ہک انتہائی غریب بندہ ہا۔ اوندا گزر اوقات صرف ایہو ہا کہ او سوکڑ دے وچ کہیں جگہ دے اتے ٻیلی ہے۔ ساݙی اوں پوسٹ ویڈیو کوں شیئر کرݨ دے بعد اللہ سئیں اپݨے ہک فرشتے بھیڄن، جنہیں کہ مجید کھوسے the help کیتی ہے اور اونکوں، مجید کھوسے کوں تقریباً کم و بیش 1.5 لکھ دے نیڑے تیڑے انہیں انہیں دی امداد کیتی ہے، جیندی وجہ کنے او مجید کھوسہ اپݨا ہݨ پکا کمرہ تیار کر گھدے۔ تے اڄ سارا ویڈیو بݨاوݨ دا مقصد سارا واللہ اعلم بالکل وی ݙکھاوا کائنی، بالکل وی ݙکھاوا کائنی۔ اساں اللہ سئیں دی ذات کنے ہتھ ٻدھ کنے آہدے کھڑے ہیں، جوڑ کنے آہدے کھڑے ہیں کہ سارا مقصد صرف اور صرف ویڈیو بݨاوݨ دا ایہو ہے کہ جتنے وی لوگ ہوئے تساں، سارا مقصد تہاکوں ترغیب ݙیوݨا ہے کہ یار تساں اپݨے آس پاس ہی ݙیکھو کہ تہاݙے آس پاس نزدیک وچ پتہ نہیں کتنے ہی غریب لوگ جیڑھے ہن شودے وسدے پئن، جنہیں دے گھر دی چھت کائنی، جنہیں دے پاوݨ دا کپڑا کائنی۔ تاں اے دنیا فانی ہے، ساݙے کنے جیڑھی کجھ وی ہے روپیہ ٹکا ہے، اساں ایکوں اتھے سٹ کنے ونڄݨے۔ تاں تساں کوشش کیتی کرو کہ جیڑھے تہاݙے آس پاس یا جیڑھے انتہائی غریب جائز حقدار بندہ ہوئے تاں اوندی ہیلپ کیتی کرو۔ تے ساݙے نال ایں ٹائم موجود ہے او مجید کھوسہ، اساں اوندے کنے پچھسوں کہ جنہیں جنہیں لوگیں ایندی ہیلپ کیتی، اوندی امداد کیتی خود آ کنے اور باقاعدہ انہیں خود ملین، ایندی تصدیق کیتی نے۔ اور اوکوں اے جیڑھا کمرہ تہاکوں نظر آندا پئے، اساں اے انہیں لوکیں ہی بݨوا کے ݙتے، پورا پکا کمرہ، اوندی ہر شے، چھت، ٹیئر، گاڈر، ساریاں سلیں انہیں لوکیں گھنوا کے ݙتن۔ جی مجید کھوسہ، توں جیڑھے لوکیں تیݙی امداد کیتی ہے، توں انہاں دا کیا آکھݨ چاہنیں؟ اساں شکریہ ادا کریندے ہیں، نہیں ݙتے وی اساں انہیں دا شکریہ ادا کریندے ہیں۔ جی، جی۔ انہیں دی ست رحمت ہے، ساکوں ݙے ݙتے نے، مثال ہے، اساں انہیں دا شکریہ ادا کریسوں، ول ول ہی اساں شکریہ ادا کریسوں۔ تے جنہیں بندے کوں ڄاݨدا ہیں یا نہیں ڄاݨدا، سارے کوں آکھ میں شکریہ ادا کریندا۔ سارے دا میں شکریہ ادا کریندا، کنہیں بندے کوں میں ڄاݨدا ہی نہیں، میں انہیں دا وی شکریہ ادا کریندا سئیں۔ جی، اللہ سئیں دا توں اللہ پاک نے وی میں ایہو کریندا، شکریہ ادا کریندا سئیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی ناظرین، ایݙے تساں ݙیہدے پئے ہو نا کہ اے میں تہاکوں ݙکھیساں کہ اے پورا کمرہ ہا جیڑھا کہ سارے چند دوستیں ایں مجید کھوسے the help کیتی ہے، فنڈنگ کیتی ہے۔ کجھ دوستیں دا، ساݙے دا ہک ادھ دوست ہن جیڑھے کہ اے تساں ݙیکھ سڳدے ہو، میں انہاں دا ناں نہیں چیندا، لیکن او ویڈیو وچ نظر ضرور آندے پئن۔ اور اڄ انہیں خود اپݨے ہتھیں نال، اکھیں نال آن کے او ݙیہدے پئن کہ مطلب ہے کہ کمرہ واقعی تعمیر تھیا ہے یا کوئی نہ۔ اور انہیں باقاعدہ ایں چیز دی کہ انہیں کوں بڑی خوشی تھئی ہے کہ اللہ سئیں انہیں کوں ہک فرشتہ بݨا، انہیں کوں اللہ سئیں اے موقع ݙتے کہ ہک غریب دی واسطے، انہیں دے چھوٹے چھوٹے ٻال ݙیہدے پئے، انہیں واسطے ہک چھت فراہم کرݨ دا موقع ݙتے نے۔ تاں میں تمام دوستیں کوں اے گزارش کرساں کہ تساں لوگ وی اپݨے آس پاس جتنے وی غریب لوگ وی وسدے پئن، انہیں the help کیتی کرو یار۔ ہݨ اتنا سخت سردیاں دا موسم ہے، ایں شودے کنے رود کوہی نئیں دی وجہ کنے انہیں دا گھر کمرہ لڑھ ڳیا۔ تاں جیندی وجہ کنے چھوٹے معصوم چار ٻچے وی ہن مجید کھوسے دے، او نظر آندے پئن، انہیں کوں گھر دے وچ سر لکاݨ واسطے چھت وی موجود کائنی۔ تے اے جیڑھے بھائی ویڈیو وچ نظر آندے پئن، سارے پیارے دوست بھائی لغاری صاحب ہن، انہیں دا وی اساں شکریہ ادا کرنے کہ انہیں پارٹیسپیٹ کیتے اتنا زیادہ، اور انہیں نال نال ٻئے وی جتنے دوستیں تھوڑا تھوڑا کر کے ساݙے نال ہیلپ کیتی، اساں انہیں وی تمام دوستیں شکریہ ادا کرنے۔ تے آخر تے میں تمام دوستیں کوں ہک واری ولا گزارش کرساں کہ تساں لوگ اپݨے آس پاس ایں طرح دے جیڑھے وی لوگ ہوون، تساں ساکوں سݙو، ساکوں خدمت دا موقع ݙو، اساں انہیں دے ایں معاملے کوں، جیڑھا غریب، انتہائی غریب جائز حقدار بندہ ہوسی، اساں اوکوں سوشل میڈیا تے یا اپݨے ایں حوالے نال ضرور اوکوں اساں ہائی لائٹ کریسوں۔ اور انشاءاللہ اللہ سئیں سارے تہاݙے دوستیں دی کوشش نال، سارے تہاݙے دوستیں دی مدد نال انشاءاللہ اساں انہیں لوگوں کوں، انہیں دی ضرور جتنا ساݙے کوں تھی سڳسی ہیلپ کریسوں۔ والسلام، شکریہ۔